ਤੇਰਾ ਕੰਮ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਮਰਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੇ ਤੇਰਾ ਕਿਸੇ ਨਾਲ ਤੈਨੂੰ ਇੱਥੇ ਵੀ ਦੇਗਾ ਤੇ ਜੰਗਲ ਤੇ ਵੀ ਹਟਾਣਾ ਮਤਲਬ ਦੇਵਾ।
کوئی اندازی اندا فیضا بین دے مثال اس مدرسے تک میں وصول کر دے کوئی اندازی اندا او نے دعا کیتی یا اللہ میں وقت کھا دے او جھٹ تو نظر آئی نا مدد اکھا کھل گیا جھٹ تو مدد نظر نہ سی شے ویکھی کوئی سی او سے جکھا کھل کے ویکھیا اکے مرغا کھڑا ہوئے رتا دیسی مرغا کھڑا سی بس اونج ویکھیا تے اکھا فورن بند ہو گئی ہن او تو بعد اکھا آیا نا او بندے اچ بھاوے بندے گل کرن وی یار فلانے بھد لے اندی 10 کلو دودھ دی دی یار کھاندے او اکھے رکھی ہوندی برا تار ہوندے نے چونج ایڈی لمبی ہوندی او رولا اے رے اسلام کرے تری آپا نے کھلے اج دے اجے دے نال تو فائدہ والے تے نو کی پتہ محمدی شیر کی ہوندے نے
شیر دی ابتدا چ رے راتی رتی نیند نہ آوے دل نو روے حیرانی. شیر کا مطلب یہ ہے اور مقطع یہ ہے کہ میں قربان اونا تو باہو جنا ملیا پیر چلانی. یہ ربط کیویں بن گیا کوئی او دروازے دے پہلے تیرے مینوں نیندر کوئی نہیں آندی تے میں قربان اونا تو باہو جنا ملیا پیر چلانی. ربط کیا ہے؟ پیر باہو فرمایا